است که یکی از این آقاها به این صورت میگه اها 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 اها. فکر کنم این نیازی به ترجمه هم نداره، همه میتونیم اینو با هم بگیم. 4 بار با هم دیگه تمرینی میریم و کارمون رو شروع میکنیم. بلند همه با هم. 1 2 1 2. مرسی. عجب گروهکاری داریم امشب. بریم. بلند همه با هم. 1 2 1 2. صدای دستا همه با هم، همه با هم. رعنا بگو من گالشم، رعنا با هم بلند جواب بدید. رعنا بگو من گالشم، از گالشی دست نکشم، مختار خانه سر گالشم، سالی ستن روغن کشم، های سیایی رعنا جان برگرد بیای، رعنایی میشه رعنایی سیره کش میشه، رعنایی میشه رعنایی سیره کش میشه، رعنا. تی قصه آخر منو کشه، هنا بنیتی دستونو، کسر مسینه سر منو، رای نسیای رعنا جان برگرد بیای، رعنایی میشه رعنا سیره کش میشه، رعنایی میشه رعنا جان سیره کش میشه، رعنا. امسال نمای این دوی آخر منو کشه، های سیایی رعنا جان برگرد بیای، رعنا میشه رعنا سیره کش میشه، رعنا میشه رعنایی سیره کش میشه.